سبن دوستن جو لوکل سبن جي مهرباني تقريب ما ڪري غلام ٽيمرو صاحب آيو آهي جام شوري ۾ سهي مهرباني ڪري هار هارائي دوستن پاني جڳهه تي ويندا وڃن وڏي مهرباني ٿي ويندي ڇو جو ٽائم جي اسان کي وڏي تڪليف آهي ڀاءُ ٻيٺا ساڙي جو ساٿ ٿيندو رهي مهرباني ٿيندي رهندي تان جي سڀني جي हज़ूर ब्रह्माणी दादू खां भाउ गुलाम मोहम्मद मरी साहब बेराणी खां भाउ महिरबानी वॾी महिरबानी सभी दोस्तनि जी जिन हार पाराया जिन ही तोहफ़ा ॾिना